خدمه ستاج باتيسي بوندون دو زون اسمي دفو خدمه وين وين اللي كان معلم مني كان خدمه اون اني شحال اللي تخلي 300 ملي شهر شبا اون اني هو شو بروفوار كان ليكسبيريونس امي فوغ عندها واغ بكايت اسمها الميتيني خدمه كيني غني با فالابل 100% الى قصر من واحد من 24 ل 5 سنين الخدمه باش تحفظ حوالي الحوايج ومن بعد شي خدمه بار سويت كش مغيمه خدمه مغيمه لا ليمون بيتاي نخدم لا ليمون اباري لا ليمون مي خدمه غادي وما متش خدمه واش مي خدمه لا ليمون خدمه البوليتشير خدمه البوليتشير بوندو اون اني بيتاي نا ميم با اباري سي توجور توجور يا مونك لانس لي بروبلام الخساره في تو سا مي خدمه غير زيد وفي راه كي دو في سا مارش با لا شي خدمه خدمه مغيمه للفاج عجمي pendant deux ans. Après deux ans, le micro-mérage miné, il ne marche pas. Toujours, toujours, l'éleveur, il trouve des difficultés. Le micro-mérage miné, il faut essayer par la vache. Il n'y a qu'un souk, un souk, un souk, un souk, un souk. On fait la vache, on fait la vache avec souk, on fait pour 17 millions, j'ai remarqué. Mais je dois pour Yufkir qui est exactement l'âge. C'est un plaisir quand même. La vache n'est qu'à une idée. Je suis en train de se faire. Je suis en train de se faire en Yufkir. Je suis en train de se faire. J'ai fait les calculs au fur et à savoir. Mais les années 2002. Par suite, l'alimenterie, tout le monde, le marché de la cité est sur le bout. Après, on a fait le talent. Toujours, on trouve des difficultés. مشكل دوس مثلا ساعة بروبليم في الفوناس مشكل ساعة بروبليم في الفوناس في قمة صدفة كم ترى الكيت ترى نور دين سبحة قمة صدفة دو فوا ترى فوا كات فوا نورمالمون عقبلة سنزنز لو كان ساعة ان بون فيترينير اسمح خمدي سوان لاهية مي يمكن كيف كيف كي لي كوليكتور يفكي كي لي فيترينير ساعة كي لي طار ساعة لي فيترينير ساعة لي فيترينير ساعة وخدمنا لو ميتيين سي بارامور وخدمنا لي زيفور باش يغتسواني ما لديكش بغا الكوريا ما تساعد تفوناج تهلك ناس اثنين ثلاثة وكي قرر بون اون فا ايسي ماكسيموم كي تنسواني مي لو بوت يسنتان الماكسيموم لو فوكاني لو ماكسيموم درجة فوالا الور لاك توجور ومن بعد اون تروفي لي ديفيكولتي هيا نكوني مرة نطلع كني مرة تقيم غورن غا سكواس سكواس اون سوف تيفارا او تسعارا او ثلارا اون سان تنخسر لافير تشبوريا لي فكي غادي ينقص انت الماكله تشعل باش تنقص هذا الكتب ممكن يكون لا راك جلستين لين نسن دونك يتفكر فيك انا جبتي شهر الكتب مي لا كونتيتي اللي خاص تسكت اكليبغو يدير اكليبغو اللي خاص تسكت لا كونتيتي اللي خاص تسكت ماشي كانوا يتفكر لا كونتيتي اللي يفكيهم اون بلوس دو سوف لي رونسين تنقص هذيك الماكله هذا الكتب أما نتا تا من العبد أما مقصيح أما ماشي شكون كيف كيفاه عقلا ذي السما نسعاوك نروح لهود كي يبغو يلا إلا إلا قد تحرر ومن بعد نكون مرة نطلع كني باش نجدي مخسرة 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 الفيتامين على الوين ساعة شنو نخدم نجم نجد نتوما من بعد عاد نعاود يوث النظم ما عاد نعاود يوث النظم ينو طرفاش عاد ليني تسوى واحد 15 مليون تنتا غير 15 مليون كني توجور خدمنا هاد لو بري سي انكرويبل ماشي توش مثلا بوري دي لي جيل فيري سوا 15 مليون كاين 25 مليون هو تناضي تنتني علمك قروش يلا خميس قروش بلي كي اتسوي تتسوي الور هذه وزك دي مليون كان كاين وبورتون سو ما زكش نقول سوا راه شي الور نكونو بعد زيدنا كثر زك لينا في فين مرة تيتاوين يتاوي تو فيترينير العتاب المطلوب شكون كون لو بينيفيس ما كون اللي فلاحن يتسوي تو فيترينير يتسوي تو كوليكتور يفكي يتسوي تو ماكينيو يتسان في لانا ولا مال ابو شريت الور توجور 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 نتف ديما المشاكل اللي نتف كلش ممكن يوم ونزمر نحبس كري انا كم كثير نزمر غاتاش كنحبسها مي كاش تخدم مقارنش كان توجور قال لي سبور ان جوار بيتيتر ان جوار لا شونجي بيتيتر ان جوار ابري نفل في ديما نوت ديزون ترافاي كان كيما الوغ
Toujours, toujours, il y a des questions sans réponse. Il y a toujours les problèmes, comme l'aliment de bétail, en plus de ça, moi-même, j'ai des problèmes, j'ai pas de terrain, j'ai pas de local, toujours, c'est le bail de location que je alors, malgré, pour, et je suis bon, premièrement, avant tout, c'est bien le mal. Alors, je vais faire le maximum pour que, C'est quoi ça? قبل كويت خدم عجمي لونغريسمون لي بون خدمو خدمو لونغريسمون بوندون عامين خدمو ان جور روح غرو مارشي وغطف وناس سي بور ان بليزير الور مي خدمو طف وناس ثنيا تاكيد بار جور 17 لتر بار جور لي فكا الور خدمو لي كالكول اون فاش لاشي سكسو لي زاني 2002 2003 لاشي سكر الماكله شي واحد نيا لاليمون دو بيتاي سوا 200000 190000 تاكيد لافاش نيا لافاش ني اكزاكتومون تاكيد 17 لتر الور بار لو طون لافاش ني سميتو لو برومي جور او 17 مليون بار سويت لافاش ني بوندون 3 زون 4 زون فاي 53 مليون علاش يخدموا يعني خمو الخوري وناس بون اون فاش شي تفكر لو كان يعني خدموا حوله الور عاود دوغد لا دوزيام لا تروازيام 106 106 6 نسيتها اش يخدمو سي على كونتي تيغ يفكيو جي ان بروبليم يفكينو انا غادي نروح بوان انتيروغاسيون انا غادي نروح الور اش يخدمو بون تحويسه انا ندا الى الدار غادي نتاوي غيفكيو نروح غورس بون الى لاق الكوارت خدمو غادي لاق الكونترا غادي لاق لي زاناليز نسيتها لاق ان دوسي على تصاوض par l'état bon comment tout ça on حسب الشهر هكا هي غادي كوماسي غادي اكزاكتومون قلي 7 سنين فوالا تيدي غي ساعه كذايا تيدي غي ساعه كيا يو داك تيوي كنت زري غير كاين يعني الفايده يمكن كاين الفايده يمكن كاين كيف كاين كيا العذاب يو لا فان جورني مرا ديالنا مرا مرا اضرب بزير ولا شي واش ما البينيفيسي وين تنوني داكور Et oui, c'est le boucherien, premièrement, et oui, c'est le producteur, et oui, c'est le collecteur. L'État, ça adore l'État, l'État, ça adore le tigre, ça adore le. Awan, il fait la haine, ça awan, ni mni, ça awan, hachir, il fait la haine, il me croit. Ça awan. On dit que ça a 300 vaches, 400 vaches, on dit que ça a un salaire de 200 millions par mois, oui, ça awan. Mais les nouveaux, il fait la haine, il se trouve à toujours, toujours, je suis avec lui. نزمر نخدم هذا الشيء ما يفكينا نخدمه كي كان مي لا قلي راني كي هناك توجور تقرا من لي موين لازم نخدم هذا كي لا فرماج ديال غير كلشي مي لا قلي ماشين لي ماشين ما انت دار داني كي تسكوت علاش الاتا تعاون الاتا جامي تعاون باري كري با اورال مون كي مي الخدمه علاش تعالنا كاين الحكومة تعاكل فكات من ميت فكات يوراو المجاهدين ومن بعد راهو المجاهدين هذا شي خدمين تشكرينتن لعيبة اللي أخدم لها ربي ديجا إلا ولاية بقايس أقلا على 9 لتيرا سي بلو جيريك طريق إلا نزيكس نروح نوك نروح نمرها فوالا لور توجور ونتروف دي ديفيكولتي باش تنسى كاش الشي المثلى تكاش لافاش كتيان تكاش نوفوان توكا فوالا تو وي قرنص لو سورغو لو سورغو اي واش بيت نخدم انت كي تيف فوناشين يتعاون ناض بيفكيا يتعاون ناض لا برودكسيون يفكيا غراس هويا
la quantité en UFK, en même temps, l'économie. L'économie en UFK. Niki, on a mis le marque ici pour la première fois. Bon, on n'a pas réussi à 100%. Je m'a dit une taille à 40%. Et ouais, chaud parce que j'ai un problème d'eau. C'est un rare à Mendeya. Et midi, je suis mardi, j'ai fait le travail avec les réunions. Alors, j'ai un problème au Mendeya. Je suis mardi, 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 je suis la loi, on n'a pas le droit de brancher un mal. Et ouais, chaud parce que le château d'Anida, il est loin. Il est loin. Je suis dit que voilà. Voilà, difficile modal, toujours. Facilité de paiement pendant une année. Mais sur l'État, hein? Un simple, simple éleveur. Bon, ça y est, là, on a un carras, alors en français, c'est le foin. On sait que c'est exactement, il faut lâcher. C'est pour la vache, les terres. Voilà, on a une équipe. Les éleveurs à Kazané qui par facilité de paiement. Toujours il y a un crédit. Après 1800, 2000 votes par an. La fin de journée, qu'est-ce que je fais? Je passe mon temps sur le net. C'est-à-dire le truc de l'internet. Des recherches. Oui, ça va. Enfin, sur mon domaine. La branche est là. Alors, un jour, j'ai trouvé un email en français, News La Ferme, qui est brassé. Alors, je suis brassé, les explications sur le domaine aérien, la branche littéraire, et aussi la branche la viande. Je suis brassé, je suis brassé, l'email, et tout ça. Dans 8 jours, il vous dit de livrer. Dans 8 jours, il vous dit de livrer. Voilà. Alors, on connaît des avant d'avoir livré. On va acheter des avant d'avoir livré. On va faire un livre d'accident. Un livre pour les vagins. La branche littéraire. Je vais faire un livre. On va faire un livre. Ça va être 1 800 000 fixes. Alors, vous voyez, là, j'ai dit ça. Juste un écrit, il y a sur le net et on dit dans 8 jours. Gratuitement, l'essentiel. Vous avez la France, je suis sûr, je suis un livre.